سلام تعني هبلي كمي تصنحو زخبركم تخطاتتي هابا ميديا كابا زخون يكون تعنتو نصابو مخان ومناتن تكوساتن حبريتاتات كقربلكم زتدالو هابا ميديا كتكتاتلو ان عدمكو ان قربلكم مدلوات بتكوسو نخبصحكم نچانلنا سبسكرايب بمغبار نايدو الملكت كتنخون لايكن شيرن بمغبار دما مدلواتنا ناب كالوت نخبصحو كتغبرو نلابو حزين لومي سوني 16 طري 2023 ناب زدالنا يوم زيناتات كسغركم فلما قند نطبتات كسمعكم أبا تجري بسنك خوينات 600,000 حسابات كم زموتو فلوي لوخ حبرة أفريقيا أليسانغو أوباسانجو تزاريبوم إساياس أفورقي نوغوس إثيوبيان قرن أفريقيا نمخان بعتو بيسرح كم زلو تحبرو أبا شرندا سلاسة زنبرة فلي حيلم حرا وصيو أبستبهللو صباح 4 مخاين عطقات محرا زعنانا مريت تجري كم زاتوات غليصو زبلون كالو زيناتاتن اللونا كسامو وداتا مدلواتنا كتكاتلونا بخبري يعدم حزي ناب زرزروم كسغركم أبا تجري بسن كوينات لعلي 600,000 حسابات كم زموتو نبر بريزيدنت نيجيريا أليسانغو أوباسانجو تزاريبوم نبر بريزيدنت نيجيريان فليلو حبرة أفريكان أليسانغو أوباسانجو نغازيتا فاينانشال تايم أبا زهبو حبريتا أبا تجري لعلي كل التعامات بزغطر كينات لعلي 600,000 حسابات كم زموتون اتخينات أب عالم كم استخايدو كيناتات اتزخفاء كم زخونات تزاريبوم أبا زحلف عامت كل التحدار أبا بريتوريا أمونغو منقست إثيوبيان حوحات استخدت مسمم عنا السلام تنقاسم معلتاوي موت حدشح وقنات دوبيلنا لنا كبلو أبو سانجو تزاريبوم أبا يونيفرسيتي جينت أب تجري نستفدت أما قفعتات زمرمر جل مصنعتي أبا زخونة تيم فاندن كم زبلو أبو سانجو زغمت وقطري تخكليو مخنياتو دما تجري ننوي حوان أب كبان عطوان يانيرا كندي سبات كم زموتون انتاي كم استخايل نون تنتانن مهاب أزجي خديت كم زنبره يرد كابا تجري استرخب حبريتا دما كاب 300 كساب 400 شح بتميت سنة حكمنان كالوت أجماتن سبيلات كم زموتون كابا كل 100 كساب 300 شح دما أبا عودو كم زموتو قمتات اللو يبل تيم وسيخو أبا تجري أب استخايدو كينات سراويت إثيوبيا سراويت قربيت هاجر إرترا حيلتات أمحارا عامت حويسو قبل علي سلاموين سبات ماليا زي بلو قفعتات فتيموم يوم يبل سبت كازيت فاينانشال تايمز اتي أوباسانجو زتصرحو قطري انت دعت أنيعو اب إثيوبيا زموتو سبات كافتي زحلف عامت ورح لكاتي زجمرة كينات يوكرين زموتو 3 عطري كخون كم زخلن بزدما اتو قطري اب عالم فلاماي كم زخونه سبت غازيطا يحبر بزعبا قصال غعزو سممعنا السلام زتحاتتو أوباسانجو ابز حز اوان بخلتيوم حيلتات اتوم طمنجتات سقيلوم يم زلو قصيلو زلو دما بايتو إثيوبيا نحوحات كاب غبره شبراوي ودب موغاد مخانون እዚ ድማ بقلطف تግባራዊ ከም ዝኸውን ተዛሪቦም እቶም ክልተ ሓይልታት ናብ ሰላም ክመጹ ኣሜሪካ ነበር ፕሬዝደንት ኬንያ ኡሁሩ ኬንያታ መሪሕ ተራ ዝተጻወቱ እኳ እንተነበሩ ኦቦሳንጆ ኣብቲ መስርሕ ሰላም ኣገዳሲ ሞንገኛ ከም ዝነበሩ ድማ ጋዜጣ ፋይናንሻል ታይምስ ጸብጺቡ ሰራዊት ኤርትራ ኣብ መሬት ትግራይ ሓይልታቱ የጠናኽር ከም ዘሎ ዘግሎባል ኤንድ ሜል ጸብጺቡ مربب حبريتا زب جلوبال اند ميل أبا زرقحو صبصب أبا كينات تجري زنبرة تكي اتناي كل التعامت عنواي كينات إننا تترجع أبا زخدلو زل أوان كافتم رهي زي بلو ملكمل اختي عالمنا حدث هنا إساياس أفورقي أبا قرن أفريقيا عبلا لي حيل نمخان مرقزيو يدلدل كم زلو حبيرو إساياس هاجرون اشتين دخان كتكون تخيليا انت هنا جنة خينات إثيوبيا تدعمو وتدراوي طلوا كفترن أب زوبا قرن أفريقيا قبل الكون أب إثيوبيا دما نقص نمخان يتعر كم زلو اتحبريتا يرد نزي دما يبل اتتصبصب أب إرترا 3 عامتات حانت غزي ون مرصات تخايدو زي فلت بز دما بزح غزي إرترا أفريقاويت سمين كوريا تبهيلا تقلص زلا أب زحلف عامت ورح حدار استبصح سممعنا السلام ناي وصا حيلتات كوصو زطلب كوينو سراويت إرترا جن أشون قايدو حيلتاتو كوتس قبل اللي تجارو قفعتاتو مفتام قتيلو كم زلو مسخاخر عين تغيسو زقولا بالي تبتب تنتاني بوليتيكا قرن أفريقيا أليكس دوال أبا قرب أوان أب زرقحو حتتا
ኢሳያስን አብይን ዘይብተኽ ምትእስሳር ኣለዎም ክብል ገሊጹ እዩ። ሰራዊት ኤርትራ ብፍቃዱ ካብ መሬት ትግራይ ክወጽእ ዝጽበ ኣካል የለን፣ ምክንያቱ ድማ ሰራዊት ኢትዮጵያ ኣብ ኤርትራ ከም ትሕጃ ተታሒዞም እዮም ዘለው። ብተወሳኺ እውን ኤርትራ ሓይልታታ ተጠናኽርያ ዘላ ይብል ጸብጻብ እቲ መርበብ ሓበሬታ። በተመሳሳሊ እውን ኣብ ከተማ ሽረ እንዳስላሴ ዝርከብ ካምፓስ ዩኒቨርሲቲ ኣክሱም በሰራዊት ሻዕብያ ካብ ጥቕሚ ወጻኢ ከም ዝኾነን ሕዚ እቲ ካምፓስ ህንጻ ጥራሕ ሒዙ ውሽጡ ባዶ ኮይኑ ይርከብ ይብል ጸብጻብ ዘ ግሎባል ኤንድ ሜል። ዕጡቓት ኣምሓራ ዝጸዓና 40 መኻይን ናብ መሬት ትግራይ ከም ዝኣተዋ ተገሊጹ። መሰኻኽር ዓይኒ ነበርቲ ወረዳ ላዕለዋይን ታሕተዋይን ጸለምቲ ከም ዝገለጽዎ ቅድሚ 3 መዓልቲ ልዕሊ 40 መኻይን ብኣንፈት ዓደርቃይ ዝመጹ ዕጡቓት ጽዒነን ናብ ከተማ ማይ ጸብርን ከባቢኡን ከኣትዉ ብምግባር ኣብ ወሰናወሰን ተከዘን ከባቢኡን ነቂጦም ህዝቢ የበሳብሱ ከም ዘለው ተዛሪቦም። ብተወሳኺ እውን ብርክት ዝበላ መኻይን ድማ ብኣሽሓት ዝቑጸሩ ዕጡቓት ፋኖን ፍሉይ ሓይሊ ኣምሓራን ዝጸዓና ንሰቆጣን ስለሰን ዲማን ከም ዝተዋፈሩ ተገሊጹ። ኣብ ከተማ ማይ ጸብርን ከባቢኡን ኣመሓደርቲ ብመንግስቲ ኣምሓራ ዝተሸሙ ኮይኖም ኣብቲ ከባቢ ኣብ ልዕሊ ተጋሩ ሓዱሽ ግፍዕን ማእሰርትን እናካየዱ ከም ዝርከቡን እቶም ኣመሓደርቲ ንህዝቢ ኣኪቦም ድማ ካብ ሎሚ 8 ጥሪ 2015 ዓ.ም ጀሚሩ ተመዛበሊ ዝበሃል ኣብቲ ከባቢ ከይረአ ከም ዝኣወጁ መሰኻኽር ዓይኒ ይገልጹ። ኣብ ከተማ ማይ ጸብሪ እውን ተጋሩ ብምብራር ካብ ደባረቕ ዝመጽእ ህዝቢ ገዛውቲ ተጋሩ ብምውራስ ኣብኡ ይሰፍሩ ከም ዘለው እውን ተገሊጹ። ሚድያታት ውሽጢ ዓድን ወጻእን ኣብ ከተማ ሽረ እንዳስላሴ ዝነብር ፍሉይ ሓይሊ ኣምሓራ ወፂኡ ኣብ ዝተባሃለሉ ጽባሕ ብርክት ዝበለ ቁጽሪ ዘለዎም ዕጡቓት ኣምሓራ ናብ መሬት ትግራይ ምእታዎም እቲ ሓበሬታ ዘይእመንን ንሚድያ ጥቕሚ ዝወዓለ ከም ዝኾነ ይግለጽ ኣሎ። ኣብዚ ሕዚ እዋን ብዕጡቓት ጉጅለ ኣምሓራን ኤርትራን ተወሪሩ ዘሎ መሬት ትግራይ ናታቶም ህዝቢ ብምስፋር ኣካታዓይ ዝኾነ መሬት ምዕራብን ደቡብን ትግራይ ብሪፈረንደም ይፈታሕ ኣብ ዝተባሃለሉ እዋን ተጠቀምቲ ንምዃን ዝግበር ዘሎ ሓርጓፍ ባህጊ ከም ዝኾነ ይግለጽ ኣሎ። ኣብ ትግራይ ብሰንኪ ኩናት ዝዓነውን ስርሖም ጠጠው ዘበሉን መፍረይቲ ትካላት ናብ ስራሕ ክኣትዉ ብትኹረት ከም ዝስራሕ ሚኒስተር ኢንዱስትሪ ኢትዮጵያ ኣፍሊጡ። ኣብ ትግራይ ብሰንኪ ኩናት ዝዓነውን ስርሖም ጠጠው ዘበሉን መፍረይቲ ትካላት ብቕልጡፍ ናብ ስራሕ ንኽኣትዉ ብትኹረት ከም ዝስራሕ ሚኒስተር ኢንዱስትሪ ኢትዮጵያ ኣፍሊጡ። ካብቲ ሚኒስተር ዝተላእኹ ሰብ ሞያ ኣብ ትግራይ ዘለው መፍረይቲ ትካላት ዝበፅሖም ዕንወትን ዘለው ክፍተታትን ንምድህሳስ ዑደት የካይዱ ከም ዘለው ተሓቢሩ። እቲ ጉጅለ ልኡኽ ዝበፅሐ ዕንወት ኣብ ግምት ዘእቱ ትልሚ ንምድላው ኣብ መቐለን ከባቢያን ኣብ ዝርከቡ መፍረይቲ ትካላት ዑደት ከም ዝጀመሩ ድምፂ ወያነ ትግራይ ኣፍሊጡ። እቲ ጉጅለ ልኡኽ ፈላማይ ዑደቱ ኣብ ፓርክ ኢንዱስትሪ መቐለ ዝጀመረ ኮይኑ እቶም ኣመራርሓን ሰብ ሞያን እቲ ሚኒስተር ፓርክ ኢንዱስትሪ መቐለ ዘድልዮ ቀረብ እታወታት ብምምላእ ቀልጢፉ ናብ ስራሕ ክኣቱ ከም ዝኽእል ከም ዘረጋገጹ ተዛሪቦም። ዕላማ እቲ ዑደት ድማ ብዋናነት ጉድኣት ዝበፅሖም መፍረይቲ ትካላት ቀልጢፎም ስራሕ ክጅምርሉ ዝኽእሉ ባይታ ምፍጣርን ከምኡ እውን ቀሊልን ጠቕሊሎም ዝዓነው ትካላት ድማ ፈሊኻ ብምጽናዕ ናብ ስራሕ ዝኣትውሉ ኩነታት ንምፍጣር ከም ዝኾነ ንምፍላጥ ተኻኢሉ። ኣብቲ ዑደት ሓለፍትን ኣመራርሓን ቢሮ ንግድን ኢንዱስትሪን ትግራይ ዝተሳተፉ ኮይኖም ነቶም ዑደተኛታት ሰፊሕ መብርሂ ከም ዝሃብዎም ድማ ድምፂ ወያነ ትግራይ ጸብጺቡ። ዝኸበርኩም ተኸታተልቲ ሃበ ሚድያ ንሎሚ ናባኹም ዘዳለናዮም ዜናታት እዚኣቶም ይመስሉ ነይሮም። ክሳብ መወዳእታ ምድለዋትና ስለ ዝተኸታተልኩምና ኣዝና ነመስግን። ሃበ ሚድያ ብሓባር እናዕብዮ ናታትኩም ሚድያ እዩ።